آل پارٹیز بلیدہ ءِ راہشون ءُ پیسریگیں سینیٹر ڈاکٹر اسماعیل بلیدی، شے نذیر احمد ءُ نواب شمبے زئی ءَ بلیدی ہاؤس تربت ءَ پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ استیں سرکار ءَ 2.5 سال ءِ نیام ءَ بلیدہ ءَ ہچ دیمروی کار نہ کتگ۔ تربت تاں بلیدہ دگ کار سستی ءُ سست روی ءِ آماچ ایں۔ بلیدہ لندور ءِ دگ پرشت ءُ پروش ءِ آماچ ایں۔ اے بابت ءَ بیائے چاریں سرفراز شاہ ءِ اے رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ آل پارٹیز بلیدہ ءِ راہشون ءُ گوستگیں سینیٹر ڈاکٹر اسماعیل بلیدئی، شے نذیر احمد ءُ نواب شمبے زئی ءَ پریس کانفرنس کت، بہتام جت کہ تربت ءَ بلیدہ روڈ ءُ بلیدہ ٹاؤن ڈیولپمنٹ پروجیکٹ ءِ کار شگالی انت، جوانیں وڑی ءَ کار بوگا نہ انت ءُ فنڈز ور ءُ چر کنگ بوگا انت۔ تحصیل بلیدہ ءِ نوجوان بے روزگار ءُ نشہ ءِ آماچ انت۔ پاک ایران سیمسر ءِ سرا تیل ءِ بیپار ءِ سرا ہچ بندش جنگ مہ بیت۔ آئی ءَ بہتام جت کہ ضلع کیچ ءِ دگانی سرا سرکاری کارندہ تیل والا گاڑیاں چہ بھتہ بزاں زر زورگا انت، اے زرانی پٹ ءُ پول کنگ بہ بیت ءُ اے زر کجا ہرچ بوگا انت، جست پد بہ بیت۔ دیمترا راہشوناں گوشت۔ روڈ ءِ زی ہم ما شتا وزٹ کتا۔ روڈ ءَ را چارتا تو روڈ ءِ 92 نہ بلکہ 50% ہم کار تنتی نہ بوتا۔ آودا ہچ نیست۔ واٹر سپلائی ءِ معاملاتاں آودا ہم بالکل نیست۔ مئے سیوریج لیناں آودا تو پورے تنتی ہما سیوریج لین مئے ہما باقاعدہ گٹراں او ہچو وقتا تک اے معاملہ او تئی بلوچستان ءِ توکا مکران ءِ توکا پسماندہ ترین اگر حلقہ ایں آ بلیدہ ءُ زامران ایں۔ نہ علاقہ ءِ توکا بجلی ءَ، نہ من کل چوشیں بازارے ہوں نی کہ آرا صحیح معنی آپ رسگا ایں یا کہ اسپتالے ءَ، نہ اسکولے ءَ، چہ درستیں چیزاں ما زبہر ایں۔ کہ پرچا بلیدہ ءُ زامران یا پی بی 45 ہم کسیں کیچ ءِ یک حصہ اے۔ اور کیچ ہما وقت ءَ کستیں ڈولدار ءُ خوبصورتی ءَ وتی برقرار داشت کت کن کہ آہی اے چاریں حلقہ یکسان ترقی سے بکناں۔ اے وقت ءَ تک کہ پی بی 45 کستیں پشکپتگیں حلقہ اے۔ گڈسرا سیاسی راہشوناں جار جت کہ اگاں بلیدہ ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ نہ بوتاں، گڑا پروری ءِ ماہ ءَ الندور تا بٹا روانکے کشگ بیت۔ عکس کش بلال باروریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔